لمبے سن وی ہے۔ لے۔ گھن آئے خیرات؟ ماشاءاللہ، دوستو خیرات گھن آئے ہیں۔ ݙالا ٻوٹی۔ ݙالا ٻوٹی۔ ݙالا ٻوٹی، بسم اللہ الرحمن الرحیم۔ کیمرہ مین اُݙا۔ گرم ہیوے، گرم، گرم۔ گرم ہے۔ گرم ہیوے، گرم، گرم۔ ٻوٹی والا ݙالا ہے۔ ٻوٹی والا ݙالا ہے۔ اوئے دھیان کرو، چھوڑو۔ ݙالا وچ پھس ڳئے۔ ݙالا۔ ݙالا پئے۔ اچھا، ایکوں ادھر رکھو۔ ݙالا پئے۔ اوئے ݙالا پئے، میݙا۔ گھنو، گھنو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ٻوٹی والا ݙالا، ہاں؟ ہاں، زبردست بݨے پئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماما، ٻوٹی تے ݙے، ماما۔ ہاں، ارے، ہاں، لگا۔ دوستو، گرم ہے نا۔ ہݨ تساں سارے بھراواں کولوں مکلیندے پئے۔ پاکستان زندہ باد۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہیوے، فٹ ہیوے، خیریت ہے؟ امید ہے تساں سارے بھرا ٹھیک ہوسو، اللہ دے کرم نال، فضل نال۔ ماشاءاللہ، گاڑی لوڈ ہے، تساں ݙیہدے پئے وے، کتھاں ویندے پئے ہیں؟ خیرات تے۔ سنگت، اے خیرات ٻئے طریقے دا ہے، اے خیرات دا تہاکوں نظام ݙسیندے ہیں۔ کݨکاں ختم تھی ڳئے ہن۔ تے کݨکاں جیڑھے ویلے ختم تھیندے نا، ہر کوئی اپݨے کݨکیں وچوں کوئی گٹو ݙیندے، کوئی تھال ݙیندے، کوئی ٹین ݙیندے، کوئی تھوڑا ݙیندے، کوئی زیادہ ݙیندے، کوئی جتنا ہی پھڑ سڳدے او اتنا ݙیندے چا۔ تے اے خیرات ݙالیں دا، ݙالا گوشت ہے۔ کوئی اے خیرات ݙالا گوشت، گوشت یعنی کہ کہیں اپݨے گھر وچوں مال کڈھ ݙتے، کوئی داݨے ݙتے، اے رلیا ملیا خیرات اے فصلیں دا ہے۔ تے انشاءاللہ خیرات ڄلدے پئے ہیں، تہاکوں خیرات دا ماحول تے چس ݙکھیندے ہیں، ٹھیک ہے؟ یا اللہ، سارے ہتھ۔ او دگار۔